تقرير، نوٽ، هي تقرير ڪامريڊ ابن حيات پنهور ڪامريڊ حيدر بخش جتوئي جي پهرين ورسي تي ڪئي. تقرير، پورهيت ڀائرو، حيدر جا شيدائيو، آئون اوهان کي واسطو ٿو وجهان اوهان جن پنهنجن معصوم ٻچن جو، پيٽ بکين ۽ اگهاڙن جو، فقط هن ڳالهه لاء ته اوهان هر ڳالهه دل جي ڪنن سان ٻڌو، سوا 200 سال اڳ لطيف اها ئي صدا ڪئي هئي، ڪن ٿيء، ڪيچن ڪڇيو، ڪڇ م، تان ڪڇن. اشارتون ان جون، سڪوتا سڄن، وٽان ويهي تن، سڻ ته سوز پرائين. اها صدا، اها سين اڄ به فضائن ۾ گونجي پئي. اڄ به سنڌ جي ڳوٺ ڳوٺ، ڳلي ڳلي ۾ اسان سڀني کي اها ئي ساڳي اپيل پئي ڪري. لطيف اسان جي نفسيات کي سڃاتو هو، هن اسان کي چڱي طرح ڄاتو هو. پورهيت ڀاء، سنڌ جي سياست اڪثر دڪاندار واري رهي آهي. 1857 کان وٺي اڄ تائين ان جا الائي ڪيترا دڪان کلي چڪا آهن. انگريز سان آزادي واري جنگ کان وٺي اڄ تائين اٽڪل سوا سئو سالن جي قومي جنگ جنهن جو فقط تون ئي اڻ موٽ ۽ سرويچ سپاهي آهين. تون پنهنجي ديس جي وڏي طاقت آهين. ڪنهن به قوم جي ايڏي وڏي تعداد کي آزادي جي جنگ جي جنگ لڙڻ جو ڏانء هجي، ڍنگ هجي، مثلاً ڪهڙي طرف، ڪهڙا هٿيار، ڪيئن استعمال ڪري ته پوء يقيناً اهڙي جنگ جو نتيجو ڪڏهن به اميدن جي خلاف نڪري نٿو سگهي. هي دور عجيب دور آهي. سنڌ جي سياسي اسٽيج تي هن وقت فقط ڊراما ئي ڊراما آهن. جيڏانهن به اک کڻي نهاربو ته هر هنڌ شطرنج جون ڳوٽون پکڙيون پيون آهن. هڪڙا مهرا مرن پيا ۽ ٻيا مهرا اها ئي ساڳي جاء والارين پيا، باقي پيادو سو ته اڄ به اهو ئي پيادو آهي. منهنجا ڀاء، تون ڀل اميدن جي دنيا ۾ رهه ۽ ڄاڻ ته اڄ نه سڀان ڪنهن نه ڪنهن اوچتي جادو جي لٺ ڦرڻ سان تنهنجي ٻيڙي وچ سير مان لڏي، لمي، وڃي ڪنهن ڪنڌي ڪناري لڳندي. اسان جن ويچارن وڏڙن جون اهي ئي اميدون هيون ۽ اهو ئي دستور هو. ڪٿي آهن سندن قبرون ۽ ڪٿي آهن سندن نام و نشان؟ نه اهي پٽ نه اهي ماڳ و مڪان هٿن مان ئي هليا ويا. اسان جي ڏسندي ڏسندي ڀلا اکين تي جو پٽي ٻڌل هوندي ته ڏسبو به ڇا؟ دوست ۽ دشمن جي ته پرک ئي ڪانه رهندي. ڪو زمانو هو جو تنهنجي مظلوميت جو اظهار ڪرڻ جرم هو ۽ اهڙي مجرم تي ناشناس قاضي جي ڊگهي ڄڀ وقت جي حاڪم جي ڪهڙي به تهمت مڙهيندي ۽ ڪيڏو به قهر ڪندي ڪسر ڪانه ٿي ڇڏي. پر اڄ تنهنجن ڏکن ۽ سورن جا سوين ساٿي نظر اچي رهيا آهن. ڪهڙي اک آهي، جيڪا تنهنجي مظلوميت تي ڳوڙها نٿي ڳاڙي ۽ تنهنجي دل جي زخمن جي علاج لاء مرهم جي ڳولائو نه آهي؟ پورهيت وقت توسان ڀال پيو ڀلائي. اڄ ڪو به غير ڪونهي ۽ نڪي وري پردي پٺيان ڪنهن چالاڪ لومڙ يا بگهڙ جو تصور ئي ڪري سگهجي ٿو. اٿ پورهيت، وقت کي سلام ڪر، زمانو تنهنجو آيو آهي. ڇا تون اڃا به خوش نصيب نه آهين؟ جڏهن 24 ئي ڪلاڪ تنهنجون اهي ڪچهريون هجن ته اجهو هاڻي هيئن ٿو ٿئي ۽ هاڻي اسان کي هيء ٿو ملي. ملڻ ۽ وٺڻ، انهن ٻن لفظن ۾ موت ۽ زندگي جو راز سمايل آهي. هنن ٻن لفظن ۾ ايڏو ويڇو آهي جيڏو ڌرتي ۽ آسمان ۾ يا اوڀر ۽ اولهه ۾. Vietnam, Cambodia, Korea, Cuba, Laos ۽ دنيا جي جي ٻين ملڪن جي آزادي پسند قومن ملڻ کي حرام ڄاتو آهي. هنن ورتو نه آهي، کسيو آهي. شينهن جيان گجگوڙ ڪري ۽ چيتي جيان ڇال ڏئي ۽ اسين آهيون اهي جن جو ته ازل کان ئي ملڻ مقدر آهي. ابي ڏاڏي کان رضا تي راضي، جيڪي به پلئه پيو. اوهان پنهنجي قيمت سڃاڻو ٿا. واقعي سمجهدار آهيو. اوهان جي سمجهه تي اوهان جي مخلص خادمن کي پاڻ ناس ڪرڻ جوڳائي، جن پنهنجون سموريون حياتيون اوهان جي ڳوٺن، ٻنين ۽ ٻارن، رستن ۽ پيچرن تي ڌڪا کائي اڇيون ڏاڙهيون ڪيون آهن. سنڌ جي بمبئي کان آزادي واري عرصي ۾ جڏهن به ڪنهن آزمائش ۽ امتحان جو وقت آيو آهي، هر دفعي پنهنجي ڀلائي سوچي اٿو. پنهنجن پيٽ بکايل ۽ انگ اگهاڙن معصوم ٻچن جو خيال رکيو اٿو. اوهان جي سمجهه، اتحاد ۽ عمل تي اوهان جي خادمن جا ڳاٽ اوچا آهن. سندن منهن سرخرو آهن. پورهيت ڀاء، توکي مبارڪ آهي. اهو ئي رستو وٺيو هل، سڀ سڻايون ٿي وينديون. اوهان تاڙيون وڄايو ۽ زور سان وڄايو، جيئن اوهان جو هڪ اوهان جو ووٽ هڪ نااهل کي اهل بنايو خود اوهان جي ئي قسمت جو مالڪ بنايو ڇڏي. تيئن اوهان جون تاڙيون ٻئي جي حق ۾ رائفل جو ڪم ڏين ٿيون. ووٽ وانگر تاڙيون قيمتي آهن. آئون ته ائين چوندس ته اڄ ته اوهان جي پيرن جي مٽي به قيمتي آهي. ڀلائي ڪري تاڙين کي سستي ملهه نه وڪڻو، ڪجهه تحمل ڪريو، اڄ نه ته سڀان اهي چوٽ چڙهي وينديون. هن ديس جو هر سفيد پوش ۽ سڻڀو مهانڊو صدين کان تنهنجو قرضي آهي. هي دور ته توکي مور سان گڏ وياج به وٺرائي ڏيڻ جو اعلان پيو ڪري. افسوس جي تون ٻوڙو دل جي ڪنن سان ٻڌين ۽ هينئين سان هنڊائين ته جيڪر ڪنهن ٻئي ڏانهن اجائي آس ڪرڻ بجاء پنهنجي قسمت پاڻ ئي ٺاهي وجهين. سنڌ صدين کان انسان دوستن ۽ محب وطن ماڻهن جي سرزمين آهي. پر افسوس اڄ هتي ليڊرن جي ڀرمار ائين آهي جيئن وارياسن پٽن تي مينهن جي ڪڻين پوندي مينهن وسائڙا نڪريو نروار ٿين. سڀني کي تنهنجو درد ۽ سيني ۾ سور. پر ديڳڙي هر ڪنهن جي الڳ الڳ آهي. سوچيو اٿئي ته ائين ڇو؟ انهي ۾ ڪهڙو راز آهي؟ جڏهن تو اها پرولي ڀڃي وڌي ته پوء پڪ ڄاڻ ته اهڙن ليڊرن ۾ ڏڪار پئجي ويندو. مجال آهي جو وري انهن مان ڪو تنهنجو دماغ چٽي ۽ توکي استعمال ڪري. جيڪي ٻين لاء جيئندا آهن سي مرندا نه آهن. مرندا اهي آهن جي پاڻ لاء جيئندا آهن. هن ڌرتي ڪيئي ڪروڙي کپ کائي کپائي پنهنجي اونداهي بڀ ۾ هڪ ئي ڳيت سان ڳهي ڇڏيا. پر ڪي اهل دل، ڪي مرد خدا ڌرتي جي هضم ڪرڻ کان وڏا هوندا آهن. هو زمان ۽ مڪان جون حدون اورانگهي ڌرتي تي لانگ ورائيندا آهن. ڪامريڊ حيدر بخش جتوئي به انهي قبيلي جو، انهي ڪڙم جو ۽ اسان جي هن نئين دور جو، نئين روشني جو هڪ شهسوار آهي، هڪ آزاد منش آهي، جنهن جي آواز کي ڪا به فرعوني طاقت، ڪو به مڪر ۽ فريب، ڪو به خطرو ۽ خوف روڪي ڪين سگهيو. اڄ اسان ڪنهن ٻئي جي ڪوٺ تي ڪونه آيا آهيون، اسان ڪامريڊ حيدر بخش جتوئي جي ڪوٺ تي آيا آهيون ۽ اها ڪوٺ، اها ڪوٺ جيسين هن ڌرتي تي انڌير ۽ انياء جو راڄ آهي، تيسين ڪنهن به مظلوم کي، ڪنهن به انسان دوست کي ڪو چين ئي ڪرڻ ڪانه ڏيندي. آخر ۾ اوهان کي هڪ ٽوٽڪو ٻڌايان ٿو. هڪ هندو پنهنجي پٽ کي ساڻ ڪري ٽڪاڻي ۾ برهمڻ جي وياکاڻ ٻڌڻ ويو. برهمڻ گئو جي ٽهل ۽ ديا جي باري ۾ ڳالهائي رهيو هو. هن ٻڌايو ٿي ته پاڻ نه کائي به گئو ماتا کي کارائجي ته پرماتما راضي ٿيندو. ڇوڪر جڏهن گهر موٽي آيو ته جيڪي به ان ڪڻا نظر آيس، کڻندي ئي وڃي ڳئون جي سامهون رکيائين. رات جو جڏهن پڻس کي خبر پئي ته تپي باهه ٿي ويو. پٽ کي چيائين ته ڇورا، برهمڻ جيئن چوندو آهي تيئن ٿورو ئي ڪبو آهي، اٿڻ مهل انگوڇو ڇنڊي اٿبو آهي. تنهن وانگر اوهان به سڄي ڄمار مجبور آهيو، پر هن دفعي ڪي ڪڻا ڳنڍ ۾ ٻڌو ٿا يا اڳئين وانگر اتي ئي اجرڪون ڇنڊي خالي پلاند کڻي روانا ٿيو ٿا. حياتي آهي ته وري ملنداسين، جيئي سنڌ، جيئي جتوئي، جيئي پورهيت عوام. 20 مئي 1972 تي ڪيل ڪامريڊ ابن حيات جي تقرير جيڪا ڪامريڊ حيدر بخش جتوئي جي پهرين ورسيء جي موقعي تي ڪئي وئي.